السلام عليكم ورحمة الله وبركاته. يلا مسوهم بالخير والنور السرور. أسرع strips دجاج بدون قلي، القلاية الهوائية. عندنا دجاج مقطع شرايح طولية، عندنا بابريكا أو فلفل حار، ملح، بهارات بيضاء أو فلفل أسود اللي تبي. نحط هنا الدجاج ونقلبه. عندنا بيض، وعلى هذا بسكوت طحناه، خليه هنا على جنب. هذا الدجاج بعد ما غطيناه بالبيض، بعدين غطيناه بالبسكوت على القلاية الهوائية. نصفهم بالقلاية الهوائية ونشغل القلاية الهوائية على 170 20 دقيقة ويكون جاهزات. حطينا الدجاج أو strips بالقلاية الهوائية، نشغل الآلة درجة حرارة 170، الوقت 20 دقيقة وشغل. خلصت 17 دقيقة، هذا strips جاهز. نبي نضبط صحن التقديم، بنحط خس بطاطس وصوص ونطلع strips ونصف. جهزنا الصحن، هذا البطاطس، خس، ثوم وصوص. بسم الله. نصف بهالشكل. وهذا strips جاهز. وخلص strips الدجاج، ما شاء الله لا قوة إلا بالله. تقدمه بالطريقة اللي تبي، تبي تسوي منه سندوتشات، تبي تقدمه بهالشكل، هذا خيار لك.